السلام علیکم، میں محمد صابر، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل ملک صابر۔ تے اڄ دی ویڈیو وچ تہاکوں ݙکھیندوں گھر چارے چاول پکے پن ہردال والے۔ ٹھیک ہے، ویڈیو شروع کرݨ توں پہلے لائک کرو، شیئر کرو اور سبسکرائب ضرور کرو تاکہ تہاکوں اڳلی ویڈیو ملے۔ تے آؤ ویڈیو شروع کریں۔ اور تے جاوا نازو، اور تے جاوا۔ ویڈیو شروع کریں پئے۔ واہ بھئی واہ۔ آ، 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 بھائی، واہ۔ ٹھیک ہے بھائی جی۔ بڑا آدمی بڑا۔ بہترین چاول پکے پن۔ ریڈھے گھر ریڈھے نال۔ نال، نال کر نا، صحیح چاول ݙکھاوݨے، صحیح۔ نہ ایہو کریں، چلے پیا۔ ڈھیر ہے نہیں۔ توں کم تے؟ اچھا۔ بول۔ بس ہے۔ اتھاں بھائی، کتھے کم نو؟ کون؟ گیند پکڑ گھنو۔ ہاں جی، چاول کیا کیا پاتے وے؟ جیڑھا کجھ پمدے سئیں۔ کیا کیا ݙساؤ سئیں، بݨایا تاں ہے وے چاول۔ مرچاں تے چاول، پاݨی، ہر شے جو کجھ ہے پمدی۔